لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2022-يىل 6-ئاينىڭ 27-كۈنى. يۇقىرىدا ھەم چاقچاق، ھەم جىددىي، ھەم رەسمىي يوسۇندا تەھلىل ۋە كۈلكە بىلەن ۋەزىيەتنى ئاخىرلاشتۇردۇق. ئەمدىكى خەۋەر مۇنداق، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. يەتتە دۆلەت گۇرۇھى 600 مىليارد دوللار ئاجرىتىپ، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىغا قارشى تۇرماقچى بولدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەتتە دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى مۇشۇ يىل ئىچىدە 600 مىليارد دوللار شەخسنىڭ ۋە ئومۇمنىڭ مەبلىغىنى توپلاپ، تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر ئېھتىياجلىق بولۇۋاتقان مەبلەغ بىلەن تەمىنلەپ، جۇڭگو بۇنىڭدىن بۇرۇن ئوتتۇرىغا قويغان بىر نەچچە تىرىليون دوللارلىق بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىغا قارشى تۇرماقچى بولدى. دېمەك، تىرىليون دوللار بىلەن بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئاغزىڭدىن چىقتى، مۇشۇنى بېجىرىش ئۈچۈن جۇڭگونىڭ دۆلەت خەزىنىسىدىن ئەچىقىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دۆلەتلەرگە، سرى لانكا دەمدۇ، لائوس دەمدۇ، زامبىيە دەمدۇ، كونگو دەمدۇ، ئافرىقىدا مۇشۇ دۆلەتلەرگە چاچتىڭ، چېچىپ بولدۇڭ. جۇڭگو كومپارتىيەسى، بۈگۈن قاراپ باقە. ئاساسىي جەھەتتىن بانكا، يەرلىك بانكىلارنىڭ ھەممىسى تاقالدى. ئىنتايىن ئېغىر. ۋەزىيەت ئىنتايىن ئېغىر. تاقالدى. بۈگۈن ھازىر مۇشۇ ھېلىقى خەۋەردىن ئاڭلىغان تور بېتىمدە پۇل نېمە، جىددىي پەيتلەر تور بېتىدە كۆرۈۋاتىدۇ، ئايلىنىپ تۇرۇپ. ئۈچ رەت ئايلىنىپ تۇرۇپ بانكىدىن پۇل ئېلىۋاتىدۇ. بانكىدىن پۇل بېرىۋاتقان پۇل قانچىلىك، ئۇنى كۆرەلمىدىم ھازىر، ئالدىراپ بۇ خەۋەرگە چىقىپ. بانكا بىلەن پۇقرانىڭ، گراژداننىڭ مۇناسىۋىتى شۇ دەرىجىگە چۈشتى. سەن پۇلنى ئېلىپ بېرىپ، بىر يول، بىر بەلباغ ئۈچۈن ھەر قايسى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا چاچتىڭ. ھازىر بۇ يەردە تىرىليون دەۋاتىدۇ. بۈگۈن ئەمدى يەتتە دۆلەت گۇرۇھى گېرمانىيەدە ئېموۋول شەھىرىدە يىغىن ئېچىپ، 600 مىليارد دوللار توپلاپ، بۇ پۇلنى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرگە ئاساسىي قۇرۇلۇشقا خەجلەيمىز. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە ئاشكارا قارشى تۇرىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ۋە باشقا يەتتە دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى بۇ يىل گېرمانىيەنىڭ ئېلماۋ شەھىرىدە يىللىق يىغىن ئاچتى. يېڭى بىر ئىسىم بىلەن بۇ يىغىننى تەسۋىرلىدى. مەسىلەن، يەر شارى ئاساسىي قۇرۇلۇش ئەسلىھەلىرىگە مەبلەغ سېلىش ھەمكارلىق مۇناسىۋىتى. دېمەك، بۇ يىل يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ بىرىنچى بولۇپ قىلىدىغان ۋەزىپىسى جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە تاقابىل تۇرۇش. پىرېزىدېنت جو بايدېن بۇنى ئايدىڭلاشتۇرساق دەپ كۆرسەتتىكى، بۇ ئىشنى بىز ياردەم بېرىش ۋە ساخاۋەت ئىشلىرى ئۈچۈن قىلىۋاتقىنىمىز يوق. بۇ ھەر بىر ئادەمگە نېمەت ئېلىپ كېلىدىغان، بايلىق، خۇشاللىق ئېلىپ كېلىدىغان مەبلەغ سېلىش پائالىيىتىدۇر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرگە مۇشۇ مەبلەغنى خەجلەيمىز، ھەر بىر ئادەمگە بايلىق ۋە نېمەت ئېلىپ كېلىدىغان بىر پۇرسەتتۇر ياكى بىر پائالىيەتتۇر. پىرېزىدېنت جو بايدېن تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: بۇ ئىش دېموكراتىك دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىشنىڭ ياخشىلىقلىرىنى شۇ دۆلەتلەرگە كۆرسىتىدۇ ۋە تونۇتىدۇ، دەيدۇ. يەنە ئىككىنچى بىر خەۋەر نېمە؟ ناتو، باشتا ئېيتتۇق، يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا ساھىبخان دۆلەت ئىسپانىيە ناتونى ياۋروپانىڭ شىمالىي قانىتى يېتىپ كەلگەن بىخەتەرلىك تەھدىتىدىن ئاگاھلاندۇردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. بۇنىڭ نېمە دېيىلدى دەڭە، ۋەتەنداش؟ گەرچە روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ۋە بۇ يەرنىڭ ئۇرۇشنىڭ تەرەققىياتى مۇشۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان ناتونىڭ مۇھىم تېمىلىرىنىڭ بىرى بولسىمۇ، لېكىن ئىسپانىيە ۋە باشقا دۆلەتلەر ناتونىڭ روسىيە بىلەن ئىتتىپاقلاشقان ياللانما ئەسكەرلەرنىڭ ئافرىقادا روسىيەنىڭ تەسىرىنى كېڭەيتىشتىن ھوشيار بولۇشنى ئوتتۇرىغا قويدى. بۇنىڭغا ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەر قاتناشتى. ھازىر گەپنىڭ ئۆزى روسىيە ۋە ئۇنىڭ ياللانما قوشۇنلىرىنى، ئۇنىڭ تەسىرىنى ئافرىكادىن قوغلاپ چىقىرىش. ئۇنىڭ ئۈچۈن ئافرىكاغا ياندىشىپ، روسىيەگە ھەمراھ بولۇپ دېگۈدەك سىڭىپ كىرىۋاتقان بىر يول، بىر بەلباغ سىياسىتى بىلەن ئافرىكىدىكى ئۇششاق دۆلەتلەرنى ئۆزىنىڭ قامال قىلىش دائىرىسىگە ئېلىپ كىرەلىگەن جۇڭگوغا زەربە بېرىش، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە قارشى تۇرۇش، ناتو ھەم ئۇنىڭ ھەربىي ئىشلار تەسىرىنى تازىلاش، ھەم ئۇنىڭ ئىقتىسادىي ئىشلار تەسىرىنى تازىلاش. چۈنكى بۇ يەرگە ناتو كۈچ توپلىدى، ناتو كىرىپ كەلدى دېسە، ئەمدى بۇنىڭ تەسىرىنى خىلمۇ خىل كۆزەتسىڭىز بولدى. بىرى ھەربىي ئىشلار، يەنە بىرسى ئىقتىسادىي ئىشلار. ناتونىڭ جەنۇبىي قانىتىدىكى ئافرىكا دۆلەتلىرىنى ناتوغا كېلىدىغان تەھدىتتىن ساقلىنىشقا ئاگاھلاندۇردى. ناتو يېڭىلانغان ئىستراتېگىيەلىك سىياسەت ئۇقۇمىدا جۇڭگونىڭ تىنچ ئوكيان ۋە تىنچ ئوكيان سىرتىدىكى دۆلەتلەر ۋە رايونلاردا ئۈزلۈكسىز ئۆسۈۋاتقان ھەربىي كۈچىنىڭ تەسىرىنى ئېغىزغا ئالدى ۋە تىلغا ئالدى بۇ قېتىم. ناتو دۆلەت باشلىقلىرىنىڭ كۆز قارىشى شۇنداق بولدىكى، ئافرىكانىڭ بىخەتەرلىكىگە يېتىپ كەلگەن خىرىسنىڭ ئافرىكىدا كېڭەيمىچىلىك قىلىشتىن ئىبارەت تاشقى سىياسىتىدىن، جۇڭگونىڭ تاشقى سىياسىتىدىن يېتىپ كەلگەندۇر. ناتو بۇ قېتىم يىللىق يىغىنغا ياپونىيە، كورېيە، يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيە قاتارلىق تۆت دۆلەتنى تەكلىپ قىلدى. ھازىر بۇنىڭ قارايمىزكى، جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭ قەتئىي قارشى تۇرىمىز دېدى. چۈنكى بولۇپمۇ بۇنىڭ ئىچىدە ياپونىيە بىلەن كورېيەنىڭ بۇ ناتونىڭ يىللىق يىغىنىغا قاتناشقانلىقىدىن جۇڭگو قاتتىق بىئارام بولۇپ، بىز باشقا نېمە قويۇپ تۇرايلى، كورېيە بىلەن ياپونىيەنىڭ بۇ يىغىنغا قاتنىشىشىغا قەتئىي قارشى تۇرىمىز، دېدى. ئەمدى ھازىر ناتو يەنە قانچىلىك چوڭقۇرلاپ كېلىدۇ؟ ناتونىڭ يىغىنى يېپىلغۇچى بولغان ياكى ئېلان قىلغان باياناتىدا نېمىلەر دېيىلىدۇ؟ شۇنىڭغا دىققەت قىلىمىز. ھازىر گەپ روسىيەغۇ بىزگە بىۋاسىتە تەھدىت، دېدى ناتو. لېكىن ئۇزۇن مۇددەتلىك تەھدىت ياكى خىرىس ئېلىپ كېلىدىغان بىردىنبىر دۆلەت جۇڭگو، دەپ ھۆكۈم چىقاردى، ۋەتەنداش.